تیز نماز بازرس اچھی تیز نماز بچن الگ نماز بزرگن الگ نماز عورتوں کی نماز الگ جوانوں کی نماز الگ حنفی نماز الگ شافی نماز الگ مالکی نماز الگ حنبلی نماز الگ ہتھ بدی نماز بازرس اندر سنس لبنہ یوان مگر نماز اقی صلو کما رأیتمونی اصلی کتن چیزن وادو کتن چیزن پر بنو کت کرن یمائی امتس بانٹن وال تمائی دپن اتحاد اور ناو کھوڑو ناز یموی کر نعوذ باللہ شن معامل چچی قرآن مجید چچی حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم از اگر اتحاد کرو یمنی دون چیزن پر ممکن